अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। उम्मीद करती हूँ आप सब खैर वाफ़ियत से होंगे। अल्लाह ताला आप सबको खैर वाफ़ियत से रखें, अल्लाहु आमीन। आज हम सूरतुल बकरा का रुकू नंबर 9 पढ़ेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ क़तलतुम नफ़्सन फ़द्दारअतुम फ़ीहा वइज़ क़तलतुम नफ़्सन फ़द्दारअतुम फ़ीहा वइज़ क़तलतुम नफ़्सन फ़द्दारअतुम फ़ीहा वल्लाहु मुख़रिजुम मा कुन्तुम तक्तुमून। वल्लाहु मुख़रिजुम मा कुन्तुम तक्तुमून। वइज़ क़तलतुम नफ़्सन फ़द्दारअतुम फ़ीहा वल्लाहु मुख़रिजुम मा कुन्तुम तक्तुमून। फ़क़ुल्ना इज़रिबूहु बिबअज़िहा फ़क़ुल्ना इज़रिबूहु बिबअज़िहा फ़क़ुल्ना इज़रिबूहु बिबअज़िहा कज़ालिक युह्यिल्लाहुल मौता कज़ालिक युह्यिल्लाहुल मौता फ़क़ुल्ना इज़रिबूहु बिबअज़िहा कज़ालिक युह्यिल्लाहुल मौता वयुरीकुम आयातिही लअल्लकुम तअक़िलून। वयुरीकुम आयातिही लअल्लकुम तअक़िलून। फ़क़ुल्ना इज़रिबूहु बिबअज़िहा कज़ालिक युह्यिल्लाहुल मौता वयुरीकुम आयातिही लअल्लकुम तअक़िलून। ثم قست قلوبكم ثم قست قلوبكم ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة
وإن من الحجارة وإن من الحجارة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق وإن منها لما يشقق وإن منها لما يشقق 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 فيخرج منه الماء فيخرج منه الماء فيخرج منه الماء فيخرج منه الماء وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط وإن منها لما يهبط وإن منها لما يهبط من خشية الله من خشية الله وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون وما الله بغافل عما تعملون وما الله بغافل عما تعملون عما تعملون وما الله بغافل عما تعملون अम्मा पे गुन्ना करना है अम्मा तामलून अफततमाऊना अफततमाऊना ततमाऊना तत तो है आगे तो है ततमाऊना शाबाश ता पे मुंह को बिल्कुल सीधा रखना है ता तो पे मुंह को गोल कर देना है अफततमाऊना अन युमिनु लकुम अन युमिनु लकुम वक़द कान फरीक़ुम मिनहुम वक़द कान फरीक़ुम मिनहुम यस्मऊन कलामल्लाहि यस्मऊन कलामल्लाहि वक़द कान फरीक़ुम मिनहुम यस्मऊन कलामल्लाहि
ثم يحرفونه من بعد ما أقلوه وهم يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون
وإن هم إلا يظنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون أماني إلا يظنون فويل للذين يكتبون الكتاب فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون فقالوا لن تمسنا النار إلا أياما معدودة وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون لن تمسنا النار إلا أياما معدودة
قل أتخذتم عند عند الله عهدا فلن يخلف الله عهدا أم تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة وأحاطت بلى من كسب سيئة وأحاطت من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون خطيئته والذين آمنوا وعملوا الصالحات والذين آمنوا وعملوا الصالحات والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة أولئك أصحاب الجنة أولئك أصحاب الجنة هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون جنة هم فيها خالدون. صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.